شهر رمضان الذي أنزل فيه القرآن. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. چینم بر پربت امر تلاوت قرآن بشرینی ارزان کربو. الله سبحانه وتعالى قرآن ولسن إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور ليوفيهم أجورهم ويزيدهم من فضله إنه غفور شكور. كان جبريل يلقاه في كل ليلة من شهر رمضان فيدارسه القرآن. نبي صلى الله عليه وسلم إلى رمضان مشتي ونقول بشي قرآن فرتين أر بشكر تلاوة كرتين إتجون أمر إلى رمضان مش بشكر تلاوة كربا بشكر القرآن بشكر تلاوة كربا أرجعون يجون جد القرآن تلاوة كنا تهلا ونقول صواب حصل كربين. إتجون النبي صلى الله عليه وسلم بس لا أقول ألف لام ميم حرف ولكن ألف حرف ولام حرف وميم حرف. نبي صلى الله عليه وسلم بولسن جكون يجون جد إكتا أكر بران تهلا أي أكر وبروني دوشكون صواب بن أي صواب بشكر باربه. إتجون النبي صلى الله عليه وسلم بولسن ألف لام ميم إت إكتا أكرنا كنتو ألف إكتا أكر لام إكتا أكر ميم إكتا أكر. إتجون جكون يجون أي آية تجودي بران ألف لام ميم تهلا أني تريش يكون صواب حصل كرتسن. إتجون قرآن خطو كل آية تسشب كل جكون يجون جودي بران تهلا خطو كون صواب حصل كرتسن. إتجون أمر رمضان بشه بشكر عبادة كربو بشكر قرآن تلاوة كربو. رمضان پر أمر تلاوة كربو بشكر كنتو رمضان একটু বেশি করে আমরা তিলাওয়াত করব যেহেতু এই মাসটি অনেক গুরুত্বপূর্ণ। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমাদেরকে সবাইকে সঠিকভাবে আমল করার জন্য তৌফিক দান করেন। ওয়া আখিরু দাওয়ানা আনিল হামদুলিল্লাহি রাব্বিল আলামিন ওয়া সাল্লাল্লাহু ওয়া সাল্লাম আলা নাবিয়িনা মুহাম্মদ ওয়া আলা আলিহি ওয়া সাহবিহি ওয়া সাল্লাম।